الله الرحمن الرحیم والذی اللہ غزات خلقکم چی پیدا کری تاسو من تراب د خاورنا ثم من نطفت بیاد ساس کنا ثم من علقت بیاد وینی جام شوینا ثم یخرجکم طفلا بیراو باس لیتاسو ماشمانو ثم لتبلغوا بیادی د پارا چور سیتا سولرا شدکم زوانه خپلتا ثم لتکونو شیوخا بیادا چی شیتا سبوداگان ومنکم او بعض استاسنا من یتوفا غسوک دی چو وفات شی من قبلو مخکیم ولتبلغوا او دید پارا چور سیتا سوا جلم مسمانی ٹی مقررتا ولعلکم تاکلون دید پارا جتا سدا کلنا کار واخلیم والذی اللہ غزات دے یوہی چی جواندی کول کئی ویمیت امر کول کئی فیضا قضا امرن ارکلا چی پیسلو کی دیو کار فإنما بشکا یقول وائی لہو دی کارتا کن شا فیکون موجود شیم علم تر آیات نگوری للذین آغا کسانو تا یجادلون فی آیات اللہ چی جگڑ کئی پایاتنو دا اللہ کے انا یسرپون چرت واڑوالے شدئی الذین آکسان کذبوا بالکتاب چی تکذیب کرے پا کتاب وبما اپاغ مسئلہ ارسلنا بی چرا لگلو منگ پاغی سرا رسولنا استازی زمنگا فسوف یعلمون زرد چپو بشدئی ازل علالو کلچ تو کنا پیانا کم پسٹنو دیکے والسلاسل والزنزرنا یصحبون راخ کلی بشی دی گرمو بوتا یصحبون راخ کلی بشی فی الحمیم پا گرمو بوکے ثم فی النار بیا پور کی یسجرون ریتبا کلیشی او بس وزولشی